اینجا قونیه یکی از شهرهای تاریخی ترکیه است. شهری که آرامگاه متفکر بزرگ تاجیک جلال‌الدین بلخی جای گرفته است. مزاری عارف عالم عرفان و سخنگوی توانا و اختر ادبیات نه تنها تاجیکستان بلکه تمام جهان. در این چند لحظه برنامه از سفر و بازدید از آرامگاه مولانا و سیر از شهر قونیه میگوییم. از آن میگوییم که چگونه مردم قونیه دوستدار و پاسدار مولای شیرند. از شب وصال و رقص سما تا مکانهای تاریخی قونیه به مثال چتالهایوک، آثارخانه دارالملک متعلق به سلطنت سلجوقی، از مسجد بنا کرده سلطان علاءالدین تا بازدید وادی پروانه ها، شهرک قدیمه و کلیسای خانم هلنا و از کوچه و خیابان های سرجمعیت قونیه تا شیرینی و شیرین گفتاری مردمش، از جاده های منقش و خوراک های مزه‌دار و از قهوه آوازه‌دارش و همچنین هنر و هنرمندیش. و ادامه برنامه را می‌بینیم. سفری ما برای بازدید از شهر تاریخی قونیه و اشتراک در چاره‌بینی با شکوه شب وصال یا اینکه رقص سما از شهر دوشنبه نازنین توسط خطسیر دوشنبه استانبول قونیه توسط شرکت هوایی ترکیه ترکیش ایرلاینز صورت گرفت. جای ذکر است که این سفر و بازدید ما را شرکت هوایی ترکیش ایرلاینز با هماهنگی سفارت جمهوری ترکیه در جمهوری تاجیکستان تشکیل نمودند و ما یک گروه روزنامه‌نگاران توانستیم شامل این دعوت و این سفر باشیم. از دوشنبه در فرصت معینی وقت رسیدیم به شهر استانبول و از آنجا همواره روان شهر قونیه گشتیم. اینجا باشد شهر تاریخی قونیه است. این نفر رمضان نام دارد. او در این سفر راهبلد ما بود. تمام راه او از تاریخ قونیه و مردم، رسم و آیین و فرهنگ و تمدن برای ما گفت که واقعا هم جالب و خاطرمان بود. اکنون بعد جابجا شوید در مهمانخانه از روی نقشه سفر حرکت میکنیم و میرویم به موضع چتالهایوک. چتالهایوک یکی از موضع‌های تاریخی قونیه است. با نقل از راهبلد چتالهایوک معنای جای زیست یا تپه زیست. در گذشته مردم اینجا حیات به سر می‌بردند و شهرکی بوده است آباد، مثل سرزمی باستانی ما که یکی از قدیمترین شهرک‌های تاریخی تاجیکستان است. اینجا تمام شرایط برای بازدید گردشگران فراهم آورده شده. مسئولین کوشش کردند که توسط آماده نمودن چنین گوشه‌ها اینجا را حفظ نمایند. تالارهایی که برای تماشا پیشنهاد کردند خیلی جالب و دیدنی، تکنولوژی موثر و به شکل 3D امثله ها آماده شدند. در بلندی تپه باشد خانه‌های کوفته شده یا هفت‌یاد نموده را حفظ کردند تا سیاحان با چشم خود ببینند و تاریخ چتالهایوک را در خاطر و خیال تصور نمایند. به نقل راهبلد اینجا از خانه‌های استقامتی، آشخانه و دیگر اتاق‌ها عبارت بوده است. پایان‌تر از این موضع نمونه خانه‌های زمانی رونق چتالهایوک و باشندگانش را بنا نمودند که خیلی جالبند. آتشدان‌ها، اتاق‌ها، نقش‌های زیاد روی دیوارها، فضا مثل زمان موجودیت شهرک آرا یافته است. این شهرک قدیمه زیر حمایه دولت ترکیه قرار داشته شامل رویخط میراث عمومی جهانی یونسکو گردیده است. ابراز داشت راهبلد.
سفر و بازدید و سیر و سیاحت را در شهر قونیه به خستگی ادامه می‌دهیم و می‌رویم جانب استخوانه مشهور قونیه با نام دارالملک، ولی قبل از بازدید از استخوانه با مسجد سلطان علاءالدین آشنا می‌شویم. میگویند روی این تپه بزرگ زمانی سلطنت سلجوقیان قلعه خاندان شاه بنا یافته بوده است. جالب دقت آن است که این تپه را مردم آن زمان با توسط آوردن خاک پدید آوردند و بالای آن قلعه شاهی را بنا کردند. در اینجا مسجد آوازدار سلطان علاءالدین یکی از شاهان سلجوقی تا هنوز پایدار است. آن بعد ترمیم و از نوسازی چنین شکل را گرفته است. استخوانه خاندان سلطنت سلجوقی باشد، پایان تر از آن قرار دارد. استخوانه را با اکسپونات‌هایش دیدیم و برداشت‌های خوب هم از اینجا نمودیم و خط سیر را ادامه دادیم سوی کلبه مهر و وفا، خانه منقش و زیبا، آستانه سرشار شعر و نوا و قدمجای مولانای به همتا. جای ذکر است که جلال‌الدین بلخی متفکر بزرگ تاجیک و فارس از فرزندان فرزانه مردم تاجیک بوده، زادگاه و زادبومش در خاک تاجیکستان جای دارد و با اشعارش خرد و کلان تاجیکستان آشناست. حکومت کشور ما به این عارف بزرگ احترامی خاص می‌گذارد. همساله 30 سپتامبر روز تولید او را در تمام کشور ما همچون جشن مولانا تجلیل می‌کنند و هم باید گفت که سال 2023 با ابتکار حکومت کشور ما و جمهوری ترکیه مولانا بر روی خط میراث غیرمادی یونسکو شامل گردید که این فخر بزرگ است. این ابتکار و تشبث از مناسبت دوستانه میان تاجیکستان و ترکیه درک می‌دهد. اکنون در مورد چاره‌بینی خاصی که در ترکیه بخشیده به مولانا همساله دایر می‌گردد چند سخن می‌گوییم. این جشن یا چاره‌بینی در قونیه در روز وفات مولانا دایر کرده می‌شود و نام دارد وقت وصال. مراسم خیلی باشکوه با جلب دوستداران شعر مولانا از تمام گوشه دنیا دایر می‌گردد. بر این تالار نیز مخصوص برگزاری همین چاره‌بینی است. این جمعیتی بیشمار محض به خاطر تماشای رقص سما آمده است. رقص سما یک نوع مناجات روح با خالق بوده، باور و اعتقادات خاص خود را دارد. برای گروه ما جالبیت خاص از تماشای این چاره‌بینی در آن بود که مراسم با قرائت شعر مولانا با زبان مادری او فارسی تاجیکی آغاز گردیده، با مناجات حرف مولانا با لفظ فارسی تاجیکی پایان یافت و یکی از چاره‌بینی خیلی جالب، گوارا، پر از احساسات و خاطره برای همه تماشاگران، خصوصا برای ما بود. با روحیه سخنی بلند مولانا شب پایان یافت و باز هم سیر و سیاحت را همراه رمضان راه بلد خود دوام دادیم و رفتیم به یکی از موضع‌های آوازدار قونیه و همجای سیر تماشابین، وادی پروانه ها. اینجا را برای جلب سیاحان ساختند که خیلی جالب و دیدنی است.
дар иҳотаи табиати зинда ва парвонаҳои зиёду гуногун одам худро дар олами ғайри муқаррарӣ эҳсос мекунад. воқеан ин мавзеъ қобили диданӣ аст. парвонаҳоро ба ҳоли худ гузоштему рафтем ба яке аз марказҳои ҳунармандии шаҳри Қуния ва дидему омӯхтему таҷриба ҳам кардем ҳунари ҳунармандони Қунияро. дар ин марказ ҳунарҳои зиёде барои сайёҳон пешниҳод карда шудааст, аз ҷумла ҳунари абрӯ ё ин ки эбрӯ, расм дар дохили об. эбрӯ яке аз санъатҳои хоси мардуми Туркия аст ки хеле нафису зебо аст. онро дар марказҳои махсус аз устодон меомӯзанд. ҳамчунин як нав ҳунари авлодӣ ҳам ҳаст. бо кӯмаки хонум Робия, яке аз устодони ин санъат, мо низ омода намудани тасвирро дар даруни об бо рангҳо таҷриба кардем. хеле ҳунари душвору зебо, нозуку нафис ва ҷолиб будааст. дар он асосан ранг бо коғаз ва тахайюли кас истифода мешавад, ки дар натиҷа метавонад чизи ғайриоддӣ рӯи кор ояд. санъати эбрӯ рафтем барои омода кардани намат. бо кӯмаки устод мо низ тавонистем чизеро омода намоем, албатта шогирдона. ҳунар дидем ва каме омӯхтем. акнун равон гаштем бар шаҳри кӯҳна барои тамошои макони зисти қадимаи бошандагони дури Қуния ва тамошои ғорҳои бузургу бошишгоҳҳои одамони қадим ва калисои хонум Ҳелена. ҳамасола барои бозиди ин шаҳрак ва калисои Ҳелена гардишгарони зиёд меоянд. гуфт роҳ балад. инҷо воқеан ҳам шаҳри кӯҳнаву хотирмонеро барои кас мемонад, ки бо диданаш таҳввулоти зисти инсон ба хотир меояд. буд сафари хубу сайёҳати чандрӯзаи гурӯҳи мо дар шаҳри Қунияи ҷумҳурии Туркия ва иштирок дар чорабинии муҳташами ба номи Вақти висол бахшида ба Мавлонои бузург ва акнун боз ҳам тавассути ширкати ҳавоии Turkish Airlines парвоз намуда бо як ҷаҳон хотирот рафтем ба зодгоҳи Мавлоно, Тоҷикистони азизу арҷуманду нозанин ва зодбуми фарзонагон.